کودکان زیب دنیا گلغنچه های امید وطن هستند. هستی آنها به عالم جهان جلو و تراوت، زیبایی و نفاست می بخشد. مهر و محبت، وحدت و یگانگی به آنها از زینه اول تعلیم و تربیه یعنی از باغچه خاص می باشد. بینندگان عزیز، شما الکی پی بردید که این نوبت کامیابی یکی از گلغنچه های صاحب استعداد صفیه زیبایک و دانایک را در برنامه پیروهای امید پیگیری می نماییم. صفیه تیمورجانزاده مورچه نوشکفته و میوه شهدبار استقلال از فیض وحدت بهره می بردارد. در عالم کودکی با خیال‌های شیرین و آرزوهای رنگین چون کبوترکان صلح آفر پرواز دارد. صفیه طبیعتاً دخترک خوش‌ذهن و کنجکاو با آداب و با تمیز است. حافظه خوب و مهارت و ملکه بلند دارد. حفظ شعر و چیستان، رقص و سرودخوانی را خیلی دوست می دارد. محض همین خصلت‌های بهترینش بود که او توانست در آزمون ولایتی شکوفه‌های استقلال اشتراک نموده بین ده‌ها دستوریکان باغ دانش و وحدت سزاوار جای اول گردد. شما یکی از اشتراکچیان فعال آزمون ولایتی شکوفه‌های استقلال بودید. در همین آزمون از روی کدام نامیناسی‌ها شما اشتراک نمودید؟ شعر خواندم، افسانه گفتم، با زبان روسی، با زبان انگلیسی اشیاها را گفتم، رقص کردم. به من بهای 5 میدادند. من بسیار خرسند بودم. او کوشش میکرد از اول آزمون که در این آزمون غالب آید و صاحب جای اول گردیده باشد. همین کوشش او بود که نتیجه آزمون با چنین بهای بلند جنبش گردید. مؤسسه تا مکتبی برای همه جهت تشکل یافتن نسل نورس نقش بزرگ و مؤثر می‌گذارد. گلغنچه های باغ دانش محض در این بارگاه مقدس زینه های اول تعلیم و تربیه را می آموزند. در روحیه وحدت و یگانگی، انسان دوستی و میهن پرستی کمال می یابند. این است که بنیاد و نوسازی و فراهم آوردن امکانیت های بهتر و خوبتر در مؤسسه های تا مکتبی همیشه زیر نظر دولت و حکومت به ویژه اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امام علی رحمان قرار دارد. از این پشتیبانی و مهربانی های رهبر دولت بلبلکان علم و دانش ذوقمند گردیده با خرسندی و امید نیک به آینده قدم استوار و باقرار می‌گذارند. صفیه که تربیت گیرنده مؤسسه تا مکتبی رقم 11 جماعت دهات اونجی ناحیه باباجان غفوروف است، مثل دیگر تربیت گیرندگان از مربیان آداب و معرفت می آموزد. کوشش دارد تا سفینه اش پربار گردد و ثمری نیک به بار آورد. در پروگرام میشونم که در اینجا چند تا صفر هست؟ 1 2 3 4 5 6 7 8 9 10. از روزهای اولیه که صفیه خان و این کردستان ما قدم نهاد و بسیار دخترکی با آداب، با تمکین، بسیار هوشیار و زیرک، کنجکاو است.
дар машғулиятҳо Сафияхон аз дигар кӯдакҳо дида бештар ва алқай фарқ карда меистод, зеро ҳар он супоришҳое ки аз тарафи мо мураббиён ба онҳо дода мешуд дарҳол сари вақт иҷро мекард. Сафияхон, шумо боғчаро дӯст медоред? албатта ба он ки боғча зебо аст, бозичаҳош ҳам зебо аст, бисёртар аст. дар боғча рақсу суруд мехонем. дар суҳбат мудири кӯдакистон Зулфия Шарипова бо хушҳолӣ баён дошт ки Сафия Темурҷонзода аз зумраи беҳтарин тарбиятгирандагон маҳсуб ёфта, бо комёбиҳои рӯҳафзонаш боиси таҳсину офарини аҳли кормандони муассиса гардидааст. ин муваффақияти Сафияро Зулфия Шарипова аз таҷрибаи бою кордонӣ ва раҳнамоии мураббиёни дилсӯзу донишвар медонад. мураббиёни мо хеле фаъол ҳастанду аз усулҳои фаъоли таълим хеле самаранок истифода мебаранд ва барои баланд бардоштани сатҳи таълиму тарбияи кӯдакони Кӯдакистон саъю кӯшиш менамоянд. Темурҷонзода Сафияхон кӯдаки хеле доно, зирак ва аз ҳама ҳам бомасъулият мебошад ки аллакай ӯ дар худ дарк кардааст ки шахсе ки ба ӯҳдааш ягон вазифаро мегирад бояд ки онро ба пуррагӣ ба иҷро расонад. тоҷикистон кишварам, кишвари зарини ман туро дар хандаҳои кӯдакон, дар нигоҳи бо умеди модарон, дар навои обшор, дар сукути роздори гӯҳсор мекунам эҳсос ҳардам. бо ту ҳастам кишварам, кишвари маҳбуби ман, то ки мо бошем хуррам, бо ватан бошем ҳардам. وطن من جان من نور به چشمان من خشت ربارت راحت رمان من آب کشخ جایت سرای دل کشایت باد کنم افتخار ای وطن جان айни ҳол Сафия дар гурӯҳи тайёрӣ ба мактаб тарбия мегирад. аз мураббии соҳиб ихтисосу дилсӯз ва равшангари рӯҳи мунираш Гулчеҳра Мансурова ки ғолиби озмуни ҷумҳуриявии мураббии соли Тоҷикистон мебошад, ба мактаб омодагӣ мегирад, кӯшиш дорад то дарси ҳисобу машқи хат, ҳифзи шеъру чистон, афсонаву гуфторҳоро хубтару беҳтар аз худ намояд. Гулчеҳра Мансурова аз он сарфароз аст ки Сафия дар машғулиятҳо ҳамеша фаъол аст. این رسمی اوچه است با زبان روسی ویشنه با زبان انگلیسی چری. این رسمی اناناس است با زبان روسی اناناس با زبان انگلیسی پایناپل. این رسمی زردالو است با زبان روسی آپریکوس با زبان انگلیسی اپریکوت.
дар ҳавои кушоду табиати дилфиреби боғча машғулият хеле рангину ҷолиб ҷараён дошт. кӯдакон бо завқмандӣ аз мураббии ширин сухану соҳиб ихтисос Нигора Шодмон ва бо забони русӣ бо ҳайвонҳои хонагиву ваҳшӣ ва сабзавоту меваҳо шинос мешуданд. баробари ин бо иштироки қаҳрамонҳо афсонаҳои ҷолибу шавқангезро шунида аз қаҳрамонҳои афсона ба худ хулосаҳои амиқро мебароварданд. ҳамчунин тарзи баёни афсонаро низ меомӯхтанд. Сафия дар ин машғулият ҳам фаъолона иштирок дошт. ба саволҳои мураббиаш ҷавоби комилу мушаххас медод. чунин ба назар мерасид ки вай аллакай бо забони русӣ гуфтугӯ карданро омӯхтааст. шеъру афсонаҳои зиёдеро бо ин забон аз бар намудааст. Сегодня я вам хочу рассказать сказку. Сказка называется «Красная шапочка». Жила-была девочка, звали ее Красная Шапочка. Однажды попросила мама Красную Шапочку отнести пирожки бабушке. Пошла Красная Шапочка по темному лесу, и вдруг навстречу серый волк. «Здравствуй, Красная Шапочка, куда ты идешь?» «Я несу бабушке пирожки». «Ну ладно, до свидания». Пошел серый волк короткой дорожкой и постучал в дверь бабушки. «Открыто, заходи», сказала бабушка. Зашел серый волк и проколотил бабушку, надел бабушкины очки и лег на ее кровать. И пришла Красная Шапочка и постучала в дверь бабушки. «Открыто, заходи», сказал серый волк. И зашла Красная Шапочка, села у кровати и спросила: «Бабушка, бабушка, а почему у тебя большие глаза?» «Чтобы тебя хорошенько увидеть». «Бабушка, бабушка, а почему у тебя большие уши?» «Чтобы тебя хорошенько услышать». «Бабушка, бабушка, а почему у тебя большие острые зубы?» «Чтобы тебя съесть». Хоп! И проколотил Красную Шапочку. Мимо проходили лесорубы, увидели они волка, порубили ему живот. Вытащили оттуда бабушку, вытащили оттуда Красную Шапочку. Вот и сказки конец. А кто слушал, молодец. Сафияхон худ аллака мустақилона бо забони русӣ суҳбат карда метавонад, чистонҳоро гуфта метавонад, бисёр шеърҳоро азёд кардааст ва афсонаҳоро низ ба хурдон низ нақл карда метавонад. кӯдаки айёми беҳтарину тиллоист. дунёи рангину пурфасонаро дорад. онҳо ба василаи ҳар гуна бозиҳо ҳаёти ояндаашонро инъикос мекунанд. пайрави кору амали калонсолон ҳастанд. бо истифода аз ҳар фурсате ки доранд якҷо ҷамъ шуда саргарми бозӣ мешаванд. албатта тамошои ин лаҳза ба кас бетаъсир ҳам нест, балки завқбахш асту ҷолибу диданист. Сафияи 201 бештар аз ҳама лухтакбозиро меписандад. бо суруди алла тифли ояндаашро ба хоби ноз мебарад.
به خاطر بیدار نمودن شوق و ذوق کودکان به کتاب و کتابخانه در هر گروه گوشه‌های کتاب‌های بدیعی تشکیل شده است. در آنها مجله و کتابچه‌های رنگین، روزنامه‌های بچگانه موجودند که دوست‌رویکان با راهنمایی مربیانشان با مضمون و محتوای آنها شناس می‌شوند. از آنکه کودکان خاطره قوی دارند، بنابر آن مربیان هر نقلشان را با استفاده کتاب‌های شوق‌انگیزی که رسم‌های جالب دارد انجام می‌دهند و با این راه شعله محبت کتاب و کتابخانه را در قلب کودکان بیدار می‌نمایند. این ازدحام را پدرش به کجا وردیست است به باغچه؟ صفیه بانو، شما شعر و چیستان‌های زیاده می‌دانید. اینجا می‌توانید برای تماشابینان عزیز شعر و چیستان‌ها را قرائت کرده باشید. من بسیار چیستان‌ها را می‌دانم. از آسمان افتاد نمی‌شکند، از درخت افتاد می‌شکند. جوابش برف است. میخ زرین تگی زمین، جوابش سبزی است. صندوقچه زوبیا خودبندک و خودکشا، جوابش یخ است. پک قد دارد، جامه چیل قبا دارد، جوابش کرم است. کودکان در کتابخانه توجه دارند. ما دقت آنها را جلب می‌نماییم، به آنها افسانه نقل می‌نماییم، شعرها و اینچنین نقش آفرین می‌نماییم و اینچنین شعرها را از خود می‌نماییم. جان فدا در روی پیوند کرده است، صد بیابان را گلستان کرده است، سرزمینی پاره پاره گشته را جمع کرده تاجیکستان کرده است. طبیعت دوستی از زینه‌های اول تشکل تعلیم و تربیه برای در روحیه زیبایی پرستی و زیبایی آفری کمال یافتن نسل نورس خیلی مهم می باشد. با درک این معنی در مؤسسه تا مکتبی گوشه‌های طبیعت دوستان تأسیس یافته است که آیندگان ملت از سن خردسالی طرز و اصول پرورش و نگاهبین گل‌ها را می‌آموزند. با مهر به آن آب می‌دهند و زیرش را نرم می‌کنند. این عمل را صفیه همراه دوگانه‌اش عهده‌برانه اجرا می‌کند. زیرا این همه را الکی از مربیانش آموخته است. امروز باشد بی مشکلی از اجرای عمل زیبایی آفری می‌براید. مرا سحر که خیزان مادرم، که سایه آب جخان مادرم، که کرته‌ام بپوشان مادرم، که چای گرم نشان مادرم، که کرته‌ام بپوشان مادرم، که میده واف مویم مادرم، که موچی کت رویم مادرم، که گو به دست من داد مادرم، مرا که گفت قابل مادرم، کیست مرا جان و دل مادرم. من میخواهم در آینده مثل مربی جانم تربیت کرد نسل آینده گردم و برای شکوفانیدن این غنچه های استقلال سهمی با صدا گذارم. بازی ششکه و شахمات وسیله تقویت فکر، آب و تاب عقل است. با درک این معنی در کودکستان کودکان مشغول ششکه بازی می شوند. صفیه نیز برابر دیگر همسالانش بازی ششکه را دوست می دارد. کوشش دارد رقیبش را مغلوب نموده همیشه غالب آید. بنابراین در وقت بازی خیلی جدی است. صفیه این مخچه پرفیض استقلال و آرزوهای نجیب و شیرین کودکی قدم به آینده پر امید و درخشان می‌گذارد. باور داریم که سفینه پرگوهرش به ساحل مراد می‌رسد. با دانش و ملکه بلندش منبع در فضای صلح و آسایش، وحدت و یگانگی چون جوان ارزنده دوران استقلالیت تمام می‌یابد.